Bismillah ve elhamdülillahi ve salatu ve selamu ala Resulillah ve ala alihi ve men tebi'ahu ve men wala. Rabbi şrah li sadri ve yessir li emri ve hlul uqdeten min lisani yefkahu qawli. Allahümme amin. Em hên dersî tewhîd dana. Tewhîd baştirî tişt e û şîrîntirî tişt e û berztirî tişt e li vê dinyayê Allah subhanehu ve teala li ser îbadê xwe hemî daxist. Ne bes ser pêxemberan na li ser ebd hemî. Ebd kî ne? Cin û ins hene. Ne bes ins e. Na û ne bes cin e. Na her duk e. Her duk mukellef in. Berî vê care me behs kir. Me digot ebd li vê dinyayê azad e. Dixwazî xwe azad e. Kesî çûye şirk, here şirk, Wallah subhanahu ve teala ser dixwazîya te ve cezayî te te de. Bes bi ilmî Allah ne bi ilm. Bi ilmî Allah subhanahu ve teala. فالله سبحانه وتعالى دبجا وما خلقت الجن والإنس إلا ليعبدون أي توحيد الله سبحانه وتعالى أم عبادتي الله سبحانه وتعالى بكن طبعا فدرا جن وإنس هردكا يعني لسر هردك أتيني في وهردك لسر ذا قاعدة آتي قريدا ترنا وعلة فدرا هي وحكمة فدرا هي يعني خلقي تا يعني هبوني تا لفي دنيا علة تدعية سببك هي تنابين وام الحدا خا كشتنا خراتك خبر ددنا حرده دفرنا عزمانا ايش بو چه؟ ايش بو چارسه ببینن ايش بو حلقه ببینن ذا معضلة وذا مشكلة برا بحث الله ذكرن فلسفي هناك بحث انسان ذكرن نظن چیه وندا هنا اري والله اذا غايتنا اي ارمان جوان نين في الدنيا يكجا مشائي يكجا عدمية وجودي ولا وجودي وشخص هنا فلسفي وحمي شريف دكنا حمي نفسه برس بردكن يعني تخيل نوعك نوعك فلسفي هي دبيجي ازواج جوماني فعلا جوماني هرتش هي نظام تهي تتني تخيل قشني في مرحلة مع انه هابوني منو تا وهابوني اللي في الدنيا حمي بلقايا لسر هابوني الله. نلازم الله سبحانه وتعالى بلقاه نلازم حمي تسي تدبيني بلقاي لسر هابوني الله سبحانه وتعالى. فتشو شو جانا برتر؟ نا والله. وفي أنفسكم أفلا تبصرون. تخوت بنجا تهي لتني تهي. فدام تهي الله هي ودام الله هي ملكتها هي ودام ملكتها هي جن هي. تديت لتندي عالمك غيبية باشا. طبعا الإنسان ما غيبية بلي هاي جن عالمك غيبية آتي فرشا كرنا لسرما أم نابين بس نا يعني تنابيني نينا قالك تشتهي لفي الدنيا تنابيني بس هي وياك جوات تشتا روحي تا أفرحة يعني سبحان الله العظيم تشتكي عجيبة والله تشتكي عجيبة. وقواتنا وقات برسكرم بيخبر عليه الصلاة والسلام نسرح شو قلت؟ قلت جاء أمري الله يا. قلت جاء أمري الله يا. فعلا سرك سري الله سبحانه وتعالى. نهاي جاني من هيا أي بس رحي مش هيا رح درت كذا جان دمينه. هاو جماعتي بجن ام آزاد في الدنيا هاجر فعلا انت آزادي نمرة بلا او روحها جاني تدا بمينه يلا بمينه في الدنيا حزار صاري جيان بك نتو آزادي ها بلقيت نا آزادي دخوازي يوخا لفي الدنيا بميني بلقيت عبدگي كسك تاني في الدنيا تخاص تنخص تعبد الله تخاص تنخص خدا سبحانه وتعالى تخلق ديا تتشوت عبادتي الله كر تجبونا خكر وتبي رازبوني الله شوي تعبدتي الله نكر تعبدتي خو شيطان كر وتدو رازبوني الله نتشوي. طيب والإنس من الإنس هاتيا فعلا تدبني دونس إنسان بتاني خلنا منه إنسان دكار تاني خبي منه لا إنسان دبا 20 صالي بحث زواج دكار خاذ بزوجه مع انه بابي هيا ودايكي هيا وبرايوي هيا بس بحث زواج دكار بو چما؟ چمکی؟ La yestanisu li wahdihi. Bê insan nikare tenê xwe bimîne. Kesek heye dibe hevalî wî hebe. İnsan jî li vê dinyayê heger xort be, peya be. Nikare tenê xwe ciyan bike. Heval lazim e. Û jin jî, jin nikare her tim bi tene be. Zarûka hez dike, minala yanî, zarûka hez dike. Hez dike mêrî we hebe û malekê we hebe. Mînel ins. Diwe nîse bi kesî nêzîkî xwe. Tamam. Bes gotinî illa liyabudun hate şirovekirin yanî tefsîr hate tefsîrkirin yuwehidun tewhîdî Allah subhanahu teala wekî me gotî yuwehid yekîtbûnî Allah subhanahu teala yek yekîtbûnî Allah wahid yuwehid ferd yuferrid bi tene Allah bi tene were îbadet kirin bê şerîk bê zarûk bê bav bê day bi tene çimkî ev xaliqê kewn erd û ezman çêkir ne meqûl e bi hacetî irtaqeke be bi hacetî şerîkeke be ne meqûl e ev erd û ezman çêkirî meqûl e bi hacetî welîge salih be ez herim cem filan dua ji wî bixwazim ne meqûl e ne mumkin aslan û aslan Quran tiştek wilo natiye û nati gotina fam kir ji min Yuwahidun ay yetezellelun. Dilê xwe nizm bike ji Allah re. Te her te dilê xwe nizm bikî ji Allah re, te her xwe daxînî ji Allah re, her te Allah subhanahu wa ta'ala meqamê te bilind dike. Çimkî tu bil asl ebdî. Tu dibe meqamê el ubudiyê cem te hebe. Tu ne xudeyî. Tu xudeyî, tu ne xudeyî. Fe dibe tu meqam ubudiyê de bî. Rast e? Belê. Tu ne îlahî. Tu ebdî îbadetî îlahekê dikî ya. Fe tu gava bêjî ê çima eva wila, çima Xwedê eva wila kiriye û çima ne wila, ê tu çi dixwazî mesela tu dixwazî Xwedê tiştekê daxînî li ser hewayê te bimeşe? Eva nema bûya Xwedê. Li dûr razî bûn te here, eva nema bûya îlah. Çimkî îlah fealun lîme yurîd. Tu hatî li vê dinya tu bê bê kesek ji te pirs ke. Kesek iznî te nebir. Xwedê te aniye vê dinyayê û bê iznî te. Û tu ne tiştek bûyî, tu bûyî tiştek ji ne tiştek e. Allah te kire tiştek. Av, av, tu ji aveke hatî. Bes xesîm û mubîn insan. Şerî xaliqî xwe dike, înat dike, ser hişk dike. Çiqas naka xelk heye kufrî û ji îslam derket bes xesaret e. Çima? Çimkî Allah subhanahu wa teala dibêje we in tetewellaw yestabdil qewmen gayrekum thumma la yekunu emsalakum. Heger tu dûr ketî, tu derketî, Xuda baştirî te wîne ya. Bes ne wek we bina. Û çi? Xelas bû, xelas nebû. Yuhibbuhum ve yuhibbuneh. Allah ji wan hez dike. Ev çî sifage cî sifayî Allah ye, hezkirin. Taban Allah hez dike. Aslan Allah hezkirin daxistiye li vê dinyayê. Allah hezkirin kirî dilî te ye. Heye hezkirin. Allah hezkirineke heqîqî hez dike. Bes em nabêjin wekî çi. Hezkirineke yelîqu bi celalî. Celalê Allah subhanahu wa ta'ala te. والتذلل دل نزبون بطاعة الله سبحانه وتعالى. بطاعة الله سبحانه وتعالى. فعل چه؟ فعل للمأمور وترك المحظور. قال الله سبحانه وتعالى أمرك بدته أواج تمام عبوديته على فكرة. تقوى بي أمر الله دري. بالعكس أواج تمام عبوديته. أواج تمام توحيده. وقال الله بجاه واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين. حتى داوي تقابل واتش دكي أصلا تبي أمر الله دري. بشري هنا تنا والله. تقابل عكسي هنا دكي محظورات دكي. ففعل للمأمور وترك المحظور أضاء تمام عبوديته. وضاء أصلا. Yanî tu dibînî şerkirin li ser ve mesele. Nanî mesela çiqas xelk hene? Çiqas xelk hene dibêjin erê em nema em naxwazin ve qanûne ya jin hene mesela cemaetî cin ciyan fesadî mesela bijin erê wala em desmala xwe nakin. Tu derketî ji meselê ubudiyetê. Xelas te xere te ji xwe tu ji xwe re te xwe hîşt. Xelas. Tu nema bûyî ebdek ji Allah re, tu bûyî ebde xwe. İlla aqsim billah zelîl insan bimîne gava ebde bibe ebdeke xwe. Gava insan ebdeke ji xwe re çêke îbadetê wî bike. Fi'len îbadetê sarûka dikine ya insan îbadetê xwe dike. Ya îbadetê şêxa dike. Binê çiqas çiqas ev rêya şermezar e û zillet e û serî wan li bin ket e. Erê wellahil ezîm. Çima? Çimkî heq nexwestin û çi ye heger insan heq nexwaze çi heye? Batil heye. Yan tu bibî xelkî heq yan tu bibî heqî xelkî batil. Bes. Sê tişt heye. Imma en te'budallah ew te'bude nefsek ew te'bude şeytan. Ya ibadetê Allah bikî, ya ibadetê nefsê xwe bikî, ya ibadetê şeytan bikî. Se û çar nîne. Ev e şeranî. Allah me hezirandiye, eger me ibadetê xwe nekir, hewayê xwe. Heger hewa, şeytan. Bes, ev e. النفس أمارة بالسوء شيطان عدو مبين فاتخذوه عدوا وأنا ربكم فاعبدون ساد تشتغل تخيون كرنا القرآن ده مش تمام التوحيد الله المستعان. طيب ومن طاعته أن يوحدوه سبحانه وتعالى. أي طاعتي الله سبحانه وتعالى عبادتي الله سبحانه وتعالى بكن أواجه تمام توحيده. فهذه هي الحكمة من خلق الجن والإنس. أفايا حكمة ياندانا تشيكربونا جن وإنس. طبعا قلت لنا قالت خوش ولهذا وجبونا ولا أعطى الله البشر عقولا. الله سبحانه وتعالى عقل ده خلق بشر. بني رافا نقطة السربية بسكنا. عقل الله دارنا تنهيش حيران تنهيش أوه از چه اولی ببم چه دینی ببم نا عقلك داتا. وأرسل إليهم رسلا. بس عقلنا ورسولش اشترى پیغمبرش شاندن اجبو چه؟ اجبو حجتك اشترى نمينه رجو قيامته. والله ربي تكسك جمرة نشان. والله بابو دايكي ما لسر شرك بو. يا اگر بابو دايكي تا مجرم بون حشيش ومخدرات فد خار دخار معقول تشي ولا بكي. هاي جم قاضي والله قاضي قصر معفو كبابو دايكي من مجرم بون. نا شافي تنينة ألم نجعل له عينين ولسانا وشفتين بل وهديناه النجدين دس بيكرنوه أي ريخ خرابي وباشي بيشيا وكر ونشاني وكر عاقلها يا بني رها اجبو بيحجد بمينيته وجبو تظانبي انه اسلام تشتغي اختيارية نا اجبارية. وارسل اليهم رسلا وانزل عليهم كتبا وكتاب لسروان داخستن. اذن عاقل وبيغمبر وبرتوك برتوك يعني كتاب داخستن لسر خلق يجبو حجتك نمينه. ولو كان الغرض من خلقهم كغرض من خلق البهائم لضاعت الحكمة من إرسال الرسل. فعلا والله العظيم أنا مثلا وكي ملحد مري ملحد فعلا وان ضايع. بدل الشيخ بحث شدك ولو كان الغرض من خلقهم كغرض كالغرض من خلق البهائم لضاعت الحكمة من إرسال الرسل وإنزال الكتب، لأنه في النهاية يكون كشجرة نبتت ونامت وتحطمت. تفهم كر هجر مثلا بس لو الله سبحانه وتعالى تبخلق عنده وبي أرمانج وبي هدف وبي عقل وكي حيوانة حكمة وانضابه حكمة وانضابه خلاص نمو حكمة وهبوني يعني أرمانجي هبوني تتشيا. هەگەر نەوولە بووە هەگەر نەعاقل و پێغەمبەر و پرتوک و دعوە خلاص حکمە نەما تێدا هەبوونی تە و جیانی تە نەما چییە فەیدە بوونە چ نظام چتکیە نظام کودە دەری نظام براتە چتکیە لەوێ دنیایە نظام. ئەڤایە. Eva banê me dikin em herin bibin mulhid. Ji bo tu bê armanc bimînî wenda bî. Fe dibêje heger wilo bûya we hikme wenda bûya ji şandinî pêxembera û daxistinî kitaba çimkî dawî û wekî dareke bibine biçînin û derkeve û bişewte. Binêrin. We dî çi xweş û şîrîn e tewhîd. ولهذا قال الله جل في علاه إن الذي فرض عليك القرآن لرادك إلى ميعاد. لرادك إلى معاد. قرآن سر داخوتي تفت قرينه. وي بي قرآن شي نچويشي أو شي فتقره. وي باوري خب الله نينه أو شي فتقره. و او کسی لدور تربا و قبور و جیلانی فلانی و علانی ضرقص چی او شي وفقرنا الله يا کسک نامی نفدره دبجا فلا بد أن يردك إلى معاد تجازى على عملك إن خيرا فخير وإن شرا فشر. جاء دبا يعني الله سبحانه وتعالى تفقرنا للسر وروجا طبعا كيف قرنا يجبونا چه؟ يجبونا جزايتا تدا جزايتا بتوحيد جزايتا بچي باشي خرابي جزايتا تدا نه معقولة تهري زانكو و 24 سالات بخوني و بشويش طبعا بيجن والله تجنا نتيجة تنا نينة بين نتيجة نه معقولة نه معقولة نه معقولة ظلمة نه ظلمة. فتبان نتيجة جوانا دركبه وكسي نكتي زانكو شغل دربي زانكو يعني جامعة. شغل دربي زانكو بخونة وشغل تزيرك بي علامة نادنتا حاجة نكتي زانكو. وإسلام شي دام تنم مسلماني تنم وحدي تنذري جزايتا نينة. بي جزايتا. فدبت سيرفر بي دبا ذا قانون ماشي وكي شركة هر شركة وبيجا خداني شركة والله أذا شغلة ناكم ونيجي حتى يجي سر نجي بقى العدربة نولا أبا نمونة يا جوار ما. فمثلا توحيد ولا كسي شرك بك شرك مانعة. شي يعني مانع؟ أبا مثلا أبا وديتيا أبا بيا مانع نكا وندستي من ببينن. أب دستي من بدريا ومن دبيننا والنابينا كما أب مانعة. فشرك مانعة اجبو قبول كرني أعمال ديوارة. كسي الشرك بك أعمالي من قبول كرن خلاص. إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء. گناهی مزن خودت غفرینه گناهی بچو خودت غفرینه اگر تفکری. اما شرک تسر شرک بمری نه غفراندن. فهم کر؟ طيب. دویجا اگر خير بو خير واگر شر شر. وليست الحكمة من خلقهم نفع الله. يعني حكمة نينة براستي تشيكرنا في الدنيا جاء الله را. يعني نفع جاء الله را نينة. الله تشبكت يا الله. أتشكر جبو ثواب اشترى كرما وفضلا من الله عز وجل. أظن من نتية خدا تشكرت أني في الدنيا. حكى خدا نخوص تني كي تبينا. أقسم بالله تندهاتي. نبجا مادة وفلسفة وكرم ونظام تن أفسا توري عملية تطور. أفسا ندرسته ونرسته ونثابته. معقولة تهري عملية تطور تخبرك حيوان وتقابلنكي تجي نطفة تشيبوي نسهل ترى إيه سنترى والله إيه سنترى جي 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 تشتكي حتى تبوي إنسان بين الله سبحانه وتعالى جاء ولقد كرمنا بني آدم. إنساني تنا حيواني حتى تقوله بيجي. فالله سبحانه وتعالى جاء ما أريد منهم من رزق وما أريد أن يطعمون. خلاص الرزق شتان ناخذه تشتغل شتان ناخذه نخارون نبخو نشتغل تنابيني اف رو لسرتا درد خينه وعور لسرتايا وباران دباره تكي تحطني ولا بك ها. Bes eva meşiyetî Allah subhanahu teala yî kewnî ye. Eva î kewnî ye. Cema kewnî heye û şerî heye. Em dûr inşallah behsa veşta bikine. Bes eva îradê Allah yî kewnî ye. Ro derdikeve her roj wekî we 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 ji ji rojava derdikeve û bakur re dadikeve. Ê efwan rojhilat re derdikeve. Tu kî? Ebdî tu ne tiştekî. Û hewa û ba û dinya û erd û erd û ezman hemî li hember te ye. Û stirk ji te re çêkirine xweş û şêrîn. Çi xaliqe xaliqeke ezîm e. Fe heqîqeten em ne tiştek in. Ne tiştek in em. Mucerred ebd in em. Ebd in feqet la ekser we la eqel. طيب ف الله سبحانه وتعالى بحث فيش كريه بحث كريه انه رزق جمان ناخذه ونخورن ان ام بحاجتي فاتشتانا ام فقيرا ام دخوزن فاتشتا والله سبحانه وتعالى بجا ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت. طبعا بدل واللام لام لقسم مقدرة باشا يعني للتحقيق. انه حمي بيغمبر الرب آتي شاندنا. فالجملة مؤكدة بالقسم المقدر. وللام وقد يعني ولا قد. باشا يعني أفا قسمك مقدرة أنه هر بيغمبر شاندن. وبعثنا أي مشان ما هر بيغمبر شان. يعني عجماي نمينا بيغمبر كرد هبن أفريقي هبن. عجماي نمينا. چونکی الله سبحانه وتعالى هر پیغمبرک بزمانی وان شان. اجبو چه؟ اجبو حجتك نمینه. کس نبیجه والله تا کس مرا نشان. يعني بي بابو كالي خدشون لا. أبا را بيشيوتيا وتوحيد بيشيوتيا. رسلا مبشرين ومنذرين لئلا يكون للناس على الله حجة بعد الرسل. رسلا مبشرين أي مزگيني باهشت هيا جیانک پشت و دره هيا پشت و دنیا جیانک هر تمیه بردوامیه يعني نامر تیدا مزن نابی. خوشة وشيرينة چه حزكي اشترى هيا چه نفسيتا حزك اشترى هيا بس چه؟ بالشرط في الدنيا عبدك باش به بطاعة الله الرا بطاعة خلقنا الرا وجنة عرضها السماوات والأرض أعدت لمن؟ للمتقين الصالحين قانتين والصالحات والقانتات والمسلمات والمؤمنات. كسي باورمند اصلاح كار حمي جوانا راتي تشيكرنا خدا الله عز وجل أم دبينن رجي قيامته وجنتك مزنا عذاب تدنينا هي أبا بيخمبرت خدا هاتن الدعوة خلقها دكن جبونا ولا. يعني تحمي بيخمبرت قوتن ويا قوم اعبدوا الله ما لكم من إله غيره أفلا تتقون. بس عبادتي الله تنا بكن ما حتى تشخص كتكلف الدنيا ببنية فكرته. حتى مري كافر ها تو كفر خلا مثلا حتى تشد من تكذا كفر هذا ببنية فكرته ها تكبمريا تناميني مري مسلمان شي حتى شو وقتي تك جاهل بي بديني الله ده ها راست و چپت نزانی تكلية هفكرية شرك وكفر ودنيا وتوحيد حتى شو وقتي تك ولا بمنيا برسي خناكيته تشتش عقيدي تك بمريا تك چاو خدای خب ببینیا تشتش عقيدي خدای خد تك ببینیا چیه برسوی تت بمری ها؟ گاوا منکر و نکیر ورن. پرسه تا بکن. کیه خدای تا؟ تزنی که چه بیجیه؟ اگر فعلا تخ عبادتي في خدای نکر لفي دنيا نکر برسه راست بدي. اگر فعلا تر پیری پیغمبر عليه الصلاة والسلام نتشوي تنكري بيجي والله پیغمبري من محمد عليه الصلاة والسلام. Nikarî. Heger fi'len ev dîna, ev ola, Îslam, ne ol bû ji te re tu nikarî we tu bin erê de, bin ax de tu bêjî dînî el Îslam û Rabbî Allah û Nebîyê Muhammed. Nikarî tu wila bêjî. Tu merî munafiq bûyî vê dinyayê çawa tu ke dere rast bîye, rast got bîye yanî emîn bîye. Ha? Te henek vedere xelke dikir, li Xuda dikir ala esas kes te nabîne. إن الله لا يخفى عليه شيء في الأرض ولا في السماء. تشتغني أفر شكر نسر الله عز وجل. نا لعرض ونا لعزمان. فت بمريا. تقوت أري تقوت نا تك بمريا. قد باخو حاضر بكي. من أحب لقاء الله أحب الله لقاءه ومن كره لقاء الله كره الله لقاءه. كي حزبك الله ببنا الله حزبك ببنا. كي حزنك الله وينبنا الله شي حزنك ويببنا. تحسك الله ببني حاضرك تحزنك الله شي حزنك تببنا. ما تحزناك پیغمبر ببینی علیه الصلاة والسلام؟ معقولة؟ تحزناك خالقی خب ببینی؟ ئەتە چێکری؟ تحزناك هەری جنته پیغمبر ببینی؟ کی حزناك؟ معقولة کەسێک مؤمن باوەرمەند حەز نەکرد؟ نفاق دلی ودا. پرسی خەکە چ وەختی و چییە ئەv عیبادەتی ئەز عیبادەتی الله دکمیە تەرا؟ ڕاستە نە ڕاستە خدا حەز دکە خدا حەز ناکە ڕێی پێخەمبەرە فعلا ببن بوا خەڵکی مبشرین نه مبشرين العشرة بالجنة. پێخەمبەر بحث وان ذكرني. أي الله يعني بحث وان كرني رسلا مبشرين ومنذرين. أذكرن جوا جماعتي في فعلا مزجنية مرة منذرين يعني هاج القهبن عقوبة هيا جهنم هيا دوز هيا آقر هيا هاج قهبن يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. أي كسي باورمن محافظتي خبكن ودواي خلقي خا تشجو آقر وقودها الناس والحجارة. هاش خابن آقر هيا وكي جنة هيا آقر هيا. فإنسان دبه پرسی خبكه چما زرم آقره چما ببن پارچه آقره را ها چما نسری توحید بمز چی تکیمه جبو فكر علان وفلان ها كومونيست وديمقراطي وسكولاريزمي معقولة؟ الجنة بخسر عرض وعزمان جبو الساروكة قاف مزن معقولة؟ ينجبو قبر فلاني سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. ولقد بعثنا في كل أمة رسولا. هر بيخمبر هاد بزماني ملتي خا هاد بزماني ملتي خا طائفة كش خلقها خلقها يعني الله سبحانه وتعالى خلقها بيخمبر شون بزماني واكسا وطائفة أجبو نمينة أجبو جهل نمينة ونبي استنى ما والله كسك نكر على كريم نا پیغمبر ابراهيم عليه السلام باشتر و شيرينتري ريبتش طراني بشتي محمد عليه الصلاة والسلام. إن إبراهيم تش كانت أمة قانتة. أمتك بو إبراهيم أمتك بو براء دس بيكر أن براء منكم وما تعبدون من دون الله كفرنا بكم ومما تعبدون من دون الله. خلاص توحيد دس بيكر. ايه بابا بس نبي ذكر هاش قهبة اوعى هاش قهبة بيريزي ابدا بابا دايكر نكا شو غص بابا دايك خراب ترى اوعى تبيريزي بابا دايكر بكي وزمان دريجي بانار بكي اسلام صار نقولتي حتى هاجر كافر بن صار نقولتي بيريزي بكا تبرياج الشرك وكفر بكا بس دبا بردوامي صلة الرحم بكي دبا توان بكي تاج سرسريخة دبا جوانا بيجي اوف حتى هاجر كافر بن صلة الرحم واتي خاصة نشتا دل نرم با خلق خرا جاهلن برايتا خوش كتا جاهلن دلي خ نرم بك وانا را بلكي خدا سر دستتا وان هدايات بك خاصة ام ملتي كرد فادا ما قالك خاصة كرمانج قالك الشر ما دكنا فكري خرابي وبيسي وفسادي ونجوسي. Û kufr û şirk nêv me de bala dikine. Bi navî azadî û fesadî û kufr û şirk. Kurdistan dixwazin bikin îlhadistan. Ev e. Daxwazin tu bibî azad. Fe pêre İbrahim herre û pêre Muhammed aleyhissalatu vesselam pêre pêxembera herre. Başa. طيب والحكمة من إرسال الرسل ji bo çi? Ji bo hucetek nemînin. Hucet ji wan nemîne roja qiyamete. Na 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 na. رسلا مبشرين ومنذرين لئلا يكون للناس على الله حجة بعد الرسل. خلاص. مزگینی و جواجین هاش قهبن. ابو حجتك نمينا لجم خلقه لسر الله رجع قيامته. والله سبحانه وتعالى جاء وما أرسلناك إلا رحمة للعالمين. أفشي بلقية أن محمد عليه الصلاة والسلام رحمة عالمين را. نبس عرب را. هاي نبس بزمانه را يا رنجة را. نا رحمة للعالمين. والله العظيم محمد عليه الصلاة والسلام رحمة لسر مري كافر شي والله. مثلا معاهد المعاهد هو كسي نم مسلمان نيم باجاري مسلمان دا جيان دكه. چرا تا چنا ام تعدال سروي بكن؟ ها؟ چرا تا چنا تعدال سروي بكن؟ حتى اگر نم مسلمان به. نابت. الله سبحانه وتعالى كتب الإحسان على كل شيء. إحسان له هر سر هر تشتياتي نيسان دنا. هنا بس جبوم مسلمان را. نه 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 حتى مري نه مسلمان دبت باش بشي ابوانا را. بس نه يعني تكفري وشركي وحزبكي وديني بخسري لا. بحث اشتناكم. بحث ذيك انسان اخلاق بلند به وبريز وحرمت به حتى مري مخالف را. حتى مري مخالف را. وآيات جاية الله سبحانه وتعالى دبجا قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا. فانكر فنبجا والله محمد عربية نا أي عربية عليه الصلاة والسلام بس نا عربتنا يعني تكنا من فامكرن بديا جنة بس أي عربة سبحان الله العظيم تكربونا في قوتنا اقسم بالله ماري ولد بيجي كرا كرا بيشكي جوي خدريش بك وهرا سر تشولا لو سر تشيا بتشيرا يعني ايم بدني ايم بدني جه جنن بدني الله بيجي وما ارسلناك الا رحمة للعالمين. واذكرنا تان دبيجن والله دين الاسلام بس يا عربة فعلا ذكري فعلا حماقة. طيب ف يعني ام تخوازن بيجن راي به لا ام بيجن الله سبحانه وتعالى راي بيغمبرها عليهم الصلاة والسلام چونك انسان نزانا جاء الله سبحانه وتعالى سروي فرض كريا بشكل تفصيلي اريتوهاتي تشيكرنا بس تظني چما تنظني دبا الله سبحانه وتعالى بيغمبر شر بشنا أي جوري بيغمبرة عبادتي الله سبحانه وتعالى ذكي لجوري بيغمبرة ظني الله هي ملكتنا شيطان هنا جن هنا عفريت هنا ها لجوري بيغمبرة چونك أو رسالنا الله سبحانه وتعالى وان شاندية حتى بدر أن بسكر إن شاء الله تعالى.